نبی اللہ، الصلاۃ والسلام۔ اے خلا پورا تھیسی، تقریر شروع تھیسی۔ اگر اے خلا پورا نہ تھیا، ول ساݙی تقریر نہیں شروع تھیندی۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ ٻڈھڑے کیتے مشکل ہے، ورنہ ساݙا کیویں تھی۔ چلو جوان جیڑھے ہن ماشاءاللہ، او تھوڑا جیہا تھی آون، ٻڈھڑے ٻیٹھے رہن، چلو ٹھیک ہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، وعلی آلک وصحابک یا حبیبی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. عن علي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الدعاء سلاح المؤمن وعماد الدين، نور السماوات والأرض. قال النبي صلى الله عليه وسلم: ما الميت في القبر إلا كالغريق المتغوث ينتظر، ينتظر، ينتظر دعوة من أب أو أم أو أخ أو صديق. سبحان الله، سبحان الله. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اچی آواز نال پڑھیے، الصلاۃ والسلام اساں ساؤنڈ جو پڑھدے ہیں، تساں مزے کریندے۔ کوئی مولوی پڑھسے۔ لیکن زہرا دا بابا فرمیندے، اسمع صلاۃ اہل محبتی۔ حضور فرمیندے، جیڑھا محبت نال میں نبی دی ذات تے درود پڑھدے، میں نبی اپݨے کناں نال سماعت فرمیناں۔ جنہاں دا اے عقیدہ ہے، ساݙا نبی درود و سلام سݨدا وی ہے تے سݨ کے مدینے والا جواب وی عطا فرمیندے۔ اچی آواز نال پڑھیے، الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ۔ سارے، سارے ذوق نال پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ۔ آہدے پھل کݙاہیں بھارا نہیں ہوندا تے سمندر دا کوئی کنارہ نہیں ہوندا، جیڑھا پاک نبی دی ذات تے درود پڑھے، اوندی قبر اچ کݙاہیں اندھارا نہیں ہوندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پھل کݙاہیں بھارا نہیں ہوندا تے سمندر دا کوئی، جاڳدے ٻیٹھے، جاڳدے ٻیٹھے، تے سبحان اللہ خوش آ۔ آہدے پھل کݙاہیں اوئے بھارا نہیں ہوندا تے سمندر دا کوئی کنارہ نہیں ہوندا، جیڑھا پاک نبی دی ذات تے سلام پڑھے، اوندی قبر اچ کݙاہیں اندھارا نہیں ہوندا، جیڑھا پاک نبی دی ذات تے سلام پڑھے، اوندی قبر اچ کݙاہیں اندھارا نہیں ہوندا۔ اچی آواز نال پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ کوئی زبان خاموش نہ رہے۔ الصلاۃ والسلام۔ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ اچݨ چیتی دریا دی ڈھا لڳی۔ واہ، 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 سبحان اللہ۔ اچݨ چیتی دریا دی ڈھا لڳی، تے نہ موسم ہا جھوک تے ڈھاوݨ دی۔ اچݨ چیتی، اچانک موت۔ اے اچݨ چیتی دریا دی ڈھا لڳی، تے نہ موسم ہا جھوک تے ڈھاوݨ دی۔ اوں پپل دی چھاں پئی یاد آندی، رل سنگت چھاں تے ٻہوݨ دی۔ ہاسے پکھیاں دی او چل چل سݨدے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاسے پکھیاں دی او چل چل سݨدے، جݙاں رت آندی ہئی ساوݨ دی۔ ہک لحظے وچ مہر وی اجڑ ڳیوسے، بس دیر ہئی ݙینہہ دے لہوݨ دی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دلی دعا ہے، اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرمائے، مرحوم دے درجات بلند فرمائے۔ آمین۔ اللہ انہاں دے بھراواں کوں، انہاں دے سوتراں کوں، بھتیجاں کوں اور پتراں کوں اللہ صبر دی توفیق عطا فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ مرحوم دی قبر تے کروڑہا رحمتاں دا نزول فرمائے۔ حضرات محترم، اساں اہل سنت ہیں۔ دیکھو، جیلے قاری صاحب تقریر کرے ول سم ونڄے، کیونکہ مسافر ہے تو سم ویسو تو کوئی ڳل نہیں۔ آوݨ دا کوئی مقصد ہی ہوندے۔ چپ رہݨ نال ثواب نہیں ملدا، زبان کھولݨ نال ثواب ملدے۔ حضرات محترم، الحمدللہ اساں اہل سنت ہیں، اساں دعا والے ہیں۔ اساں دعا والے ہیں اور اساں تیجے دے وی قائل ہیں، اساں جمعرات دے وی قائل ہیں، اساں چالیسویں دے وی قائل ہیں، اساں برسی دے وی قائل ہیں۔ بے شک، سبحان اللہ۔ ایویں ݙو ترے ڳالھیں عقیدے نال سماعت فرماؤ چا۔ ول انشاءاللہ تہاݙے ذوق دے مطابق میں تھوڑا جیہا عرض کریساں۔ الحمدللہ ثم الحمدللہ۔ اے حالی ہوا عوام کوں ݙیو، ونڄ قاری صاحب تقریر کریسن، پکھا لا ݙیو۔ نہ، سب کوں ضرورت ہے۔ اچی آکھو سبحان اللہ، اچی آکھو سبحان اللہ۔ تو حضرات محترم، اساں اہل سنت ہیں۔ اساں جنازے دے وچ وی دعا منگدے ہیں۔ نہیں، سبحان اللہ ڈھلی نہیں ہے۔ اساں جنازے دے وچ وی دعا منگدے ہیں، لیکن جنازے توں بعد وی، ٻولو۔ نہیں، نہیں، انج نہیں۔ جیڑھے منگدن او ٻولن، جیڑھے نہیں منگدے انہاں کوں راہ ݙیو۔ اساں جنازے دے وچ وی دعا دے قائل ہیں، لیکن جنازے دے بعد دی وی دعا دے۔ اچھا، ایویں ٻولیسو۔ جنازے دے وچ وی اساں دعا منگدے ہیں، لیکن کجھ سڄݨ ہن جیڑھے آہدن جنازے دے وچ دعا ہے، بعد دے کائنی۔ اگر زہرا دا بابا آکھ ݙیوے، ول وی منگسو؟ نہیں، انج نہیں، انج نہیں۔ اگر تہاݙا ساݙا نبی دا فرمان آ ونڄے، حدیث آ ونڄے، حدیث ضعیف ہی نہ ہووے، ول تاں منیسو جنازے دے بعد دعا منگݨا میرے نبی دا حکم ہے۔ لڄپال نبی علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، اذا صلیتم، تہاکوں ݙوہڑے پسند ہن تے میں ݙوہڑے دی کاپی ہاں۔ تے میں ݙو چار ڳالھیں عقیدے نال کرݨا چاہنا۔ لوک ساݙے اتے انڳل اٹھیندن کہ سنی سئیں جنازے دے بعد دعا شروع کیتی کھڑن۔ اے کہیں نہیں منگی دعا، لیکن حضور فرمیندن، اذا صلیتم۔ علماء کولوں پچھو، صلیتم کس دا صیغہ ہے؟ اے صلیتم کس دا صیغہ ہے؟ حضور فرمیندن، صلیتم، جیلے تساں نماز جنازہ گھنو پڑھ۔ اذا صلیتم علی المیت، جیلے تساں جنازہ گھنو پڑھ۔ سبحان اللہ۔ جنازے کولوں تھی ونڄو فارغ۔ ول لڄپال نبی کیا فرمائے؟ فرمایا، فاخلصوا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بچو انہاں بستریاں بنداں کولوں، ورنہ تہاݙے مرݨ توں بعد انہاں دعا ہی کائنی منگݨ ݙیوݨی۔ اپݨی نسل کوں محفوظ کر، اپݨی نسل کوں بچا، تاکہ ایسا استاد نہ بݨا جیڑھا مرݨ توں بعد آکھے کہ بابا مویا پئے، جنازے توں بعد دعا۔ حضور فرمیندن، فاخلصوا۔ تساں میݙے ول ݙیکھو، پیسہ ول نہ ݙیکھو، میݙے ول ݙیکھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زہرا دے بابے فرمائے، فاخلصوا لہ الدعاء۔ پہلے جیڑھی جنازے دعا منگی ہاوی، مرݨ والے دا ناں گھدا ہاوی؟ جیلے جنازے دے وچ دعا منگی سے، مرݨ والے دا ناں گھدے سے؟ یا آکھے سے، ربا ہیکوں بخش جیڑھا سامݨے پئے؟ آکھے سے؟ جنازے دے وچ جملہ ہے۔ چلو میں دعا پڑھ کے سݨینا، مطلب میݙے وچ غلطی ہووے تاں تساں سدھا کرائے، اچی آکھو سبحان اللہ۔ او عزیزان گرامی قدر، جݙاں تریجھی تکبیر توں بعد اساں پڑھدے، اللہم اغفر۔ سبحان اللہ۔ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا۔ شاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا۔ اللہ ساکوں ساریاں کوں بخش، اغفر۔ سبحان اللہ۔ ساریاں کوں بخش، ومیتنا، جیڑھے مر ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے جملے تے توجہ کرے، ومیتنا، اللہ جیڑھے مر ڳئے، اے نسی آکھیا جیڑھا مویا پئے۔ سبحان اللہ۔ اللہ جیڑھے مر ڳئے، انہاں کوں بخش۔ جیڑھا زندہ ہن۔ کیا بات ہے، قاری صاحب، کیا بات ہے۔ اچھا، ایمان نال ݙسا، مرݨ والے دا ناں آئے؟ نہیں۔ آئے نا؟ آکھے سے اللہ سئیں جیڑھا سامݨے پئے، ایکوں بخش ݙے۔ نہیں۔ میں جملہ آکھے سے اللہ سئیاں، جیڑھے مر ڳئے نا۔ سبحان اللہ۔ دعا جی وچ آ ڳئی ہے۔ تیکوں اللہ گھن ونڄے کیڑھے پاسے؟ دعا وچ کتھے آئی ہے؟ منگݨ والے جیڑھا مویا پئے اوندی دعا آئی ہے؟ اودے تائیں میں جملہ آکھے، میتنا، اللہ سئیاں جیڑھے مر ڳئے۔ او جیڑھے مر ڳئے سارے کیتے منگی، جیڑھے زندہ ہن انہاں کیتے منگی۔ لیکن زہرا دے بابے ڳل مکا چھوڑی۔ حضور فرمائے، اذا صلیتم، جیلے جنازے کولوں فارغ تھیوائے، جنازہ پڑھ، جیلے جنازہ پڑھ گھنائے، علی المیت، جیلے جنازے کولوں مکمل تھی ونڄو، جنازہ مکمل تھی ونڄے، حضور فرمائے، فاخلصوا، ول خالص ہی مرݨ والے واسطے دعا منگو۔ سبحان اللہ۔ اے جیڑھا مویا پئے نا، ہݨ خالص جیڑھی دعا منگݨی ہے، تے جیڑھے نہیں منگدے، انہاں کوں ضرورت ہی کائنی۔ انہاں کوں پتہ ہے، اونویں ݙمبھرے لڳݨن، اونویں لڳݨن، کیہاں دعائیں دی ضرورت ہے۔ لیکن ساکوں الحمدللہ دعائیں دی ضرورت ہے۔ جنازے دے وچ منگو ول وی ضرورت ہے، جنازے توں بعد منگو ول وی ضرورت ہے، قبر تے ونڄ کے کجھ پڑھ کے منگو ول وی ضرورت ہے۔ کیونکہ زہرا دا بابا فرمیندے، ما المیت فی القبر الا کالغریق المتغوث۔ حضور فرمیندے، جیڑھا مرݨ والا قبر دے وچ دفن تھیندے، او ایویں امداد منگدے جیویں ٻڈݨ والا بندہ بحر والے کولوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ما المیت فی القبر۔ اے حدیثاں تیکوں یاد کائنی؟ سبحان اللہ۔ کھاوݨ دی تانگھ آ، تیکوں اے حدیثاں یاد کائنی؟ حق ہے قاری صاحب، حق۔ حضور فرمیندن، ما المیت فی القبر۔ مار گھگا سرچ کر۔ ہݨ تاں گوگل آ ڳئے نا۔ ہݨ تاں کتاباں دی ڳولݨ دی ضرورت ہی کائنی۔ ہݨ تاں انگل مارݨی ہے۔ بے شک، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ ما المیت فی القبر۔ جیلے میت کوں قبر دے وچ رکھیا ونڄے۔ سبحان اللہ۔ اے تاں قبر تے ونڄݨ دے قائل کائنی۔ نہ مرادا ونڄݨ دا قائل کائنی، ویکھ ونڄݨ دا قائل ہے۔ اللہ۔ آہدن قبراں تے کون ڳئے؟ اے لجپال نبی ہر سال، سال دے بعد میرے نبی شہداء دے مزارات تے حضور ویندے وی ہن، دعا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے کوٹ تمے دی ول پچھدی ودی ہے، قبراں تے ونڄݨا جائز ہے؟ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ پڑھو نبی دی حدیث پڑھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمائے، من زار قبر ابویہ، من زار قبر ابویہ۔ حضور فرمائے، ماں پیو دے قبراں دے زیارت کرݨ واسطے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ ونڄوں کݙاں؟ حضور فرمائے، فی کل جمعۃ۔ کیا بات ہے قاری صاحب، کیا حضور کوں پتہ ہا، چھی ݙیہاڑے رہسن مصروف، جمعے والے ݙیہاڑے کریسن چھٹی۔ چلو، چھی ݙیہاڑے ماں پیو دی قبر تے نہ ویسن، جمعے والے ݙینہہ تاں اماں بابے دی سراندی کول کجھ ونڄ کے پڑھسن کھڑے اتھے۔ نعرہ تکبیر۔ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرت سیدنا عبداللہ بن سلام ہک جنازے کول چک ڳئے۔ آپ دیر نال آئے، ݙٹھو نے بھئی جنازہ پڑھیج ڳئے، صفاں ترٹ ڳئے۔ ݙیکھ گھنو، ݙیکھ گھنو، اے مولوی صاحب ہے، کوئی ٻاہر دا باشندہ تھوڑی ہے۔ اچی آکھ سبحان اللہ۔ مولوی کوں تساں ایویں توجہ نہ ݙیندے ہو، معلوم تھیندے کہ تہاݙا جھیڑا ہے مولوی نال۔ توجہ فرما۔ حضرت عبداللہ ابن سلام سئیں فرمیندے، میں ہک جنازے کول چک ڳیاں، صفاں ترٹ ڳئے۔ اور جے ݙٹھے نے جنازہ ڳئے پڑھی، آپ نے اتھوں آواز ݙتی، فرمایا، إن سبقتموني بالصلاة۔ لوگو، جنازہ جیندے وے پڑھ، توجہ کریں۔ إن سبقتموني بالصلاة، اگر جنازہ جیندے وے پڑھ، توجہ کریں۔ إن سبقتموني بالصلاة، اے صحابہ دے نعرے لاوݨ والا، صحابہ دے بیج لاوݨ والا، صحابہ دے نعرے بلند کرݨ والا، آ صحابہ دیاں تاریخاں پڑھ کے ݙیکھ۔ عبداللہ ابن سلام فرمایا، إن سبقتموني بالصلاة، فرمایا، اگر جنازہ گھدے وے پہلے پڑھ، فلا تسبقوني بالدعاء، دعا وچ جلدی نہ کرائے، میکوں آوݨ ݙیوائے، دعا رل کے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ رپورٹ توں میری ول پچھدی ودی ہے، دعا ہے کتھے؟ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ مرݨ والا، مرݨ والا ایویں منگدے امداد جیویں ٻݙݨ والا منگدے۔ میں آپ نہیں ڳنڈھی ٻیٹھا، آپ نہیں ڳنڈھی ٻیٹھا۔ او میں قبرستان ہی نہیں پڑھدا ٻیٹھا، پڑھے لکھے لوگ ہی ٻیٹھے، علماء ہی موجود ٻیٹھے۔ حضور فرمائن، ما المیت فی القبر الا کالغریق المتغوص۔ سبحان اللہ۔ جیلے قبر دے وچ مردے کوں رکھیا ویندے نا، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ آخر ونڄݨے۔ بے شک۔ بے شک۔ ٻیٹھے ہو نا کہ پاݨی آلیا، پلا نا پلا۔ ٻیٹھ، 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 ٻیٹھ میرے پتر، ٻیٹھ۔ ماں پیو کوں پاݨی پلایا کر، ٻہہ، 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 ماشاءاللہ۔ ماں پاݨی منگے، ݙیدھے نہیں وے، مجمع چ اٹھی کھڑدے وے۔ اچی آکھو سبحان اللہ۔ تو حضرات محترم، جݙاں میت کوں قبر دے وچ رکھیا ویندے، آخر ونڄݨا نہیں؟ ہیں؟ اتھائیں میکوں خواجہ صاحب دی ہک ڳالھ یاد آ ڳئی۔ سبحان اللہ۔ نہیں، تہاݙا ذوق ہووے تاں میں ذوق سݨاواں چا۔ سبحان اللہ۔ حضرت خواجہ غلام فرید کوٹ دا گھوٹ، میݙا پیر فرمیندے، کوئی بݨ ڳئے رونق پکھیاں دی۔ ہائے ہائے۔ کیونکہ تہاݙے متھے ڈھلے پئے نظر آندے ہن۔ تساں ذوق تے شوق رکھدے وے، توجہ کر۔ خواجہ صاحب، خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ، میݙے کوٹ مٹھݨ دا پیر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، ہک ڳالھ سݨ کے، کہ جیڑھے دعا نہیں منگدے، انہاں چ کوئی پیر ہے؟ نہیں۔ اچھا، اے نہیں ٻولے نا، تساں ٻولو۔ اے جیڑھے دعا نہیں منگدے، انہاں چ کوئی پیر ہے؟ یا کوئی انہاں دی مزار ہے؟ ٻولو۔ دعا تاں نہیں منگی، کھٹا چوکھا ہے وے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ دعا جو نہیں منگی، کھٹا چوکھا نے۔ جنہاں دعا منگی او پیر فرید بݨے، جنہاں دعا منگی او داتا علی ہجویری بݨے، جنہاں دعا منگی او غوث بہاول حق بݨے، اوئے جنہاں دعا منگی اے گولڑے دا تاجدار مہر علی۔ سبحان اللہ۔ میݙا پیر فرید کوٹ دا گھوٹ فرمیندے، کوئی بݨ ڳئے رونق پکھیاں دی۔ سبحان اللہ۔ تے کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا نازاں تے نخریاں وچ، کوئی ریت تتی وچ پھل چلیا، کوئی بھل ڳئے مقصدی۔ واہ واہ، سبحان اللہ۔ ایہو جملہ قیمتی ہے۔ خواجہ صاحب فرمائے، کوئی بھل ڳئے مقصد اوئے آوݨ دا۔ مسیتاں ویران تھی ڳن، دیرے آباد تھی ڳن۔ آہدے کوئی بھل ڳئے مقصد آوݨ دا، تے کوئی کر کے مقصد ہل چلیا۔ اتھے ہر کوئی فریدا مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمینن، ٻݙݨ والا بندہ جے ٻݙدا پیا ہووے نا، توں ݙسا، جیڑھا بندہ دریا چ ٻݙدا پیا، اوندی کیفیت کیا ہوندی ہے؟ جیڑھا بندہ ٻݙدا پیا ہووے، او کیا آہدے؟ جیندیاں کوں آہدے یا مچھیاں کوں آہدے؟ ہر پاسے ݙیہدے، کوئی ہے جیڑھا میکوں بچاوے؟ زہرا دا بابا فرمیندے، جیڑھا بندہ قبر اچ ویندے نا، او ایویں تانگھ رکھیندے جیویں ٻݙݨ والا بندہ تانگھ رکھیندے۔ اور حضور فرمائے کہ او بندہ قبر اچ سمݨ والا، او کیڑھی شے دی تانگھ رکھیندے؟ سݨ حدیث۔ حضور فرمائے، ینتظر دعوۃ، او مرݨ والا جیندیاں دی دعا دی انتظار اچ۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ او جیندیاں دی دعا دی انتظار اچ رہ ویندے۔ سوہݨا، منگے کون؟ فرمایا، من أب، پیو چا منگے۔ پیو چا منگے، من أم، ڄاوݨ والی چا منگے، أو أخ، بھرا چا منگے، أو صدیق۔ سبحان اللہ۔ الحمدللہ، ساݙیاں ماواں ہی ہن، دعائیں منگدے۔ ساݙے پیو ہی ہن، دعائیں۔ ساݙے بھرا ہی ہن، دعائیں۔ اے ساݙے سڄݨ ہی ہن، او ہی دعائیں منگدے۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، ساݙا مسلک ہے اہل سنت و جماعت دا کہ اساں دعا دے قائل ہاں۔ ٻولو۔ اچھا، جیڑھے دعائیں دے قائل نہیں بݨے، قبراں رل نہیں ڳیاں؟ کہیں وݙے کوں حدیث ݙکھاون چا قبر۔ جیڑھا وݙا ہووے، وݙا تے قبر ہووے۔ لیکن قربان ونڄاں، جیڑھے دعائیں دے قائل ہن۔ اڄ ݙیکھ گھنو مولانا اللہ وسایا صاحب۔ صدقے تہاݙے، سبحان اللہ دے آکھاں توں صدقے ہوئے۔ اوئے انہاں دی ہک صلوات دی ماواں دی نہ آئی ہوئے، آکھو جو سبحان اللہ لوڑ نہ آئے۔ مولانا اللہ وسایا صاحب، تہاݙے سامݨے تہاݙے علاقے دی ڳل ہے۔ اگر خدا دی قسم ہے، دعا دے قائل جو رہے نا، سویرے شام دعا کائنی تھیندی پئی؟ کائنی تھیندی پئی؟ سینکڑیاں دی تعداد طالب علم جو پڑھدے پن، قرآن پڑھدے پن، ایمان نال ݙسا، روح خوش کائنی تھیندی پئی؟ اور یاد رکھو، آہدن مر ڳیا مردود، نہ فاتحہ نہ درود۔ توں کہہ تیݙے مرن، ساݙے تاں مردے ہی کائنی۔ آہدن سئیں مٹی کھا، فوجی صاحب میݙے ول توجہ فرمائے۔ آہدن سئیں مٹی کھا ڳئی، مر ڳئے۔ انہاں دا کی ہا فاتحہ خوانی؟ اوئے کئی مہینے توں بعد، بلکہ سالاں توں بعد، مولانا اللہ وسایا صاحب دی قبر جو کھولی ہے نے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہݨ ہی نہ بھلائے، ہݨ ہی نہ بھلائے۔ مولانا اللہ وسایا صاحب دی قبر جو کھولی ہے نے، انہاں کول پچھو کفن میلا ہائی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻنو، او ݙیکھو، او ݙیکھو، او گواہ ٻولیندے ٻیٹھے۔ او گواہ ٻولیندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حضور دے غلام دی قبر کئی مہینے یا سالاں توں بعد کھلیسے، اڳوں خوشبو آسی۔ نبی دے گستاخ دی قبر بھاویں نہ کھلیسے، والی قبر اچوں بند۔ حق ہے، قاری صاحب، حق، حق۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے، جیوو پئے۔ عمر دراز، عمر دراز، سبحان اللہ۔ عطا اللہ بخاری ہے، یہ بڈھا ہی۔ ہݨ ونڄ اوندی قبر تے۔ میں ڈنکے دی چوٹ تے ٻیٹھا ہاں۔ ہݨ ونڄ اوندی قبر تے۔ ونڄ ݙیکھ منظر کیا ہے۔ اللہ اکبر۔ اپݨے بزرگ کوں ݙٹھی ٻیٹھے۔ ایں واسطے عاشق آہدے، زمیں میلی نہیں ہوتی۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ عاشق آہدے، زمیں میلی نہیں ہوتی، زمیں، نہیں، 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 زمیں میلی نہیں ہوتی، تے زمن میلا نہیں ہوتا۔ اے عاشق رسول اللہ کا کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عاشق رسول اللہ کا کفن میلا نہیں ہوتا۔ محترم المقام، برادران اسلام، عزیزان گرامی قدر، دلی دعا ہے اللہ تعالیٰ اس دی حاضری اپݨی دربار وچ قبول فرماوے۔ اللہ تہاݙا آوݨا قبول فرماوے، رل ٻہݨا قبول فرماوے۔ اللہ اے صدمہ برداشت کرݨ دی رب توفیق عطا فرماوے۔ بھیݨیں بھراواں کوں، رشتہ داراں کوں، عزیز و اقارب کوں اللہ تعالیٰ، اے ݙاڈھا اوکھا صدمہ ہے، اللہ تعالیٰ نبھاوݨ دی، صبر کرݨ دی میݙا مولا توفیق عطا فرماوے۔ اے جدائیاں دے گھڑیاں ہوندین، اوکھیاں گھڑیاں ہوندین، ٻہوں اوکھیاں گھڑیاں ہوندین۔ انہاں کوں پتہ ہوندے جنہاں دے سڄݨ ٹر ویندن۔ ہیں واسطے عاشق آہدے، پتہ ہوندا یار جدائیاں دا، میں سکاں ڈھول لہا گھندی۔ پتہ ہوں، جاڳو، جاڳو، میں حضرت صاحب کوں ٹائم ݙیندا پیاں، جاڳو۔ آہدے، پتہ ہوندا یار جدائیاں دا، میں سکاں ڈھول لہا گھندی۔ جے بے غولی میں چک پئی ہاں، تیکوں پکڑ کے کول ٻلہا گھندی۔ چا قدم ابھالے پندھ کر ڳن، تیݙے تازے پیرے چا گھندی۔ تے دلچسپ جے میݙے وس ہوندا، تیکوں پکڑ کے کول ٻلہا گھندی۔ نعرہ تکبیر۔ نہیں، اچی آواز میں نبی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، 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 حیدری۔ 11:45 ہے۔ کیا بات۔ بھاویں 12 تک ونڄو پئے۔ کیا بات۔ 5 منٹ پہلے۔ 12 کولوں 5 منٹ پہلے۔ کیا بات ہے، کیا بات۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ دعائے خیر، اللهم صل على سيدنا